جماعت اسلامی پاکستان محترم جناب انتخاب خان چمچری سے، واصل فاروق خان خالد وقاص چمچری سے، قائدین جماعت اسلامی ددی غیرت مند خوری ددی سوکنو کلی سچ پختنو مخلص مسلمانانو، ز انتخاب خان چمچری تا او دا غر پول مرگرو تا پا جماعت اسلامی کی پشمولیت باندے ہر کلے و مبارک باد ویم. انتخاب خان یو طاقتور او لوی سیاسی نوم دے، او دا سیاست پا میدان کی دا حکومت پا میدان کی یو جور تجربہ لري. دا انتخاب خان پا شمولیت سرا دا جماعت اسلامی مرد مضبوط شولے، او دا غد حکومتی او سیاسی تجربی پا وجہ باندے جماعت اسلامی تا پا مستقبل کے دیر لوی لاری کلاو شولے. نظر پا دی باندے آغتا مبارک باد ورکو، خوش آمدید ورتوے او شکریہ ادا کوم. عزیزانو جماعت اسلامی پا دے وطن کے دا آزاد خیالے سیاست نہ کئی، جماعت اسلامی پا دے وطن کے دا روشن خیالے او دا ٹنگ دا کور سیاست نہ کئی، جماعت اسلامی پا دے وطن کے سیکولر اور لیبرل سیاست نہ کئی، جماعت اسلامی پا دے وطن کی دا نفرت و دا قوم پرستے سیاست نہ کئی، جماعت اسلامی پا دے وطن کی دا اسلام سیاست کئی، دا قرآن و سنت سیاست کئی، جماعت اسلامی سیاست دے دا پارا کئی چی دا خلافت راشدہ نظام دا پڑی پاکستان کی راشی، دا خلافت راشدہ حق نظام چی قانون با دا قرآن و سنت کی ترقی بھائی، عمل بھائی، انصاف بھائی، تعلیم بھائی، عزت بھائی، آزادی بھائی، او پنڑے کے او دنیا کی با اس کا غرائی چوان بھی دک خلافت راشدہ دا پارا جماعت اسلامی پدے وطن کے سیاست کئی، او پدے نوے کار کے دا انتخاب خان چمچری او دا خد ملکر مرستہ زمونگ دا پارا دا قوت او زمونگ دا پارا دا طاقت باعث دے. رو دا وطن علامہ اقبال او قائد دا خلافت راشدہ دا نظام دا پارا جوڑ کڑے ہو، دا آپ شور کا پنو او دا آپ شور اکاؤنٹس دا پارے نو جوڑ کرے، قائد اعظم چر دی دنیا نو سچ شو نو اغا دا خپل جیداد یوائی سے دیر لور کرنا، یوائی سے خور لور کرنا، یوائی سے اسلامی کالج پشاور لور کرنا، یوائی سے سندھ مدرت الاسلام لور کرنا، یوائی سے دا بمبئے دا مسلمانانو یتیم خانی لور کرنا، یوائی سے دا لاہور انجمن حمایت اسلام لور کرنا، او قائد اعظم چھ گورنر جنرل دا دی دنیا نو سچ شو نو نے آپ شور اکاؤنٹو او نے نند قائد آزاد کنیم چی کم خلق سیاست کئی، نند قائد استعمال ای، نند اقبال استعمال ای، او دا اقبال او دا قائد کنیم بانده پا لندن کی دا ایرش اشرت پاتے کئی، پا دوبے کی شاپنگ کئی، پا نیویورک او پا واشنگٹن کئی آپ شور کم دے اکاؤنٹو نا جوڑائی دا دوائیانو کی مطورے سے واقعا منگیا مزمت کو دا پیٹرول او دا گیس قیمت سیوا کو منگیا غندر کو پدے وطن کے دریجو دا چینو دا دالو قیمت دا سیوا کو منگیا مزمت کو دا قیمت دا سیوا کئی او پدی دولت پاندے بار ملکے بین نشترے یو سراج الحق دے یو جماعت اسلامی دا جدہ سوار لسمے سپومے پشان روحانی کردار لری. رو دا باچا خانے خبر ارانا تیر رزو کے آج اخبار کی خبر را گلے پدی زر اخبار خبر را گلوم اکیل یوسف زی آج اخبار کے تری سلو رزی مخت کالم علیکو جدہ باچا خان ترستا شپارس کروڑ روپے پہ جلال آباد کے دا باچا خان پہ مزار باندے لگی دلی دی، خود باچا خان مزار کچپ پروت دے او دا باچا خان پہ مزار باندے چی کم سوکی دار دے نوی اغرا دوی چی شپک بھی آشتی را تتن خانے دا میداو شوی نرون کم خلق چی دا خپل بابا پہ مزار شپارس کروڑ روپے
قبر کی او د بابا د مزار د چوکیدار د شپږو میاشتو تنها خوخوري نو قوم کا کم قیادت ورکی او کم ترقی ورکی رونق په پاکستان کې د نور شړنګ نجات پوره نو جماعت اسلامی دا کم پاکستان کې د کرپشن د مافیا دا ازادي غواړي نو سراج الحق دی کم په پاکستان کې تعلیم غواړي هر بچی تا علم ورکول غواړي هر پاکستانی تا علاج ورکول غواړي هر پښتون چاچا او کور ورکول غواړي آپ کے صدیقی پاکستان کا راستل والے امریکے تو غلامینا نجات والے نہ حال یہ جماعت اسلامی نے او حال سراج الحق نے سراج الحق دا قائد اعظم جنڈر اوچ دکڑے دا سراج الحق دا اقبال جنڈر اوچ دکڑے دا سراج الحق دا سو کنو دا میو عمر دا اسلام جنڈر اوچ دکڑے دا سراج الحق دا غریب جنڈر اوچ دکڑے دا سراج الحق اسلام کے اندر اونچے تکڑے دا انشاءاللہ دا کریمے دور را روان دے دشتے دا کریمے جنڈے لان دے عوام منتبت کی گی عوام منتبت کی گی دادا ڈیلران پنم ڈیلران دی چھٹی دا دادا کرپشن کے کداران دی تحروے دادا دادا امریکے غلامان دی پانا کٹ شوے دا دا غلامان مصطفیٰ دور را روان دے اسلام دور آ رہا ہے تو پاکستان دور آ رہا ہے مستقبل دے جماعت اسلامی دے دو اصل فاروق دے دے خالد وقاص دے دے انتخاب خان چمکری دے اور دے اسلام اور دے پاکستان دے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین